الله رب جلال دي انسان لسل دي رزرني كي ورگئي چوبیس ہزار نے کیا زردہ جب عظیم نعمت دے کرنے دے نعمت دے کرنے دے دا اللہ دا کلام تلاوت دے باننے کے عظیم نعمت دے احادیث پہ دا سنور کونے لولی عظیم نعمت دے مسلمان تا پیواز و نصیحت کے عظیم نعمت دے خو لیکن کداست دا جبا پچوگ لیو پا دروغو باندیا دشولا نا پا غیبت باندیا دشولا نو گلو نو بیادا جبا یو عظیم پسان دے سنور کونے محمد رسول اللہ طول اوہ صلی اللہ علیہ وسلم تا قید جہان شکانو کلچ انسان پیدا کید نرب تفرشتو عرضو کی چھو دیت ہمیں سوک پیدا کید جو فساد بکی ادا فساد دے وَنَحَنُ نُصَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ کچھر انسان دیل پیدا کید چھ ستار سنابو ستار پاکی با بیانی منگر جی ریو کنا پاکی با دا کم رب بیانی دا سی خلشتا چگه دا باشایانو نو پزان کی دی اخلاق دا باشایی پکی نوی دا باشایانو پزان کی دی اخلاق دا باشایی پکی نوی اگر سنگ جی دا باشایانو باشا اللہ دے وی اے کریمے کیا خدا نی غیب گبر ترسا وزیف خورداری دوست آرا کو جا کو نی محروم تو کی با دشمنا نظر داری کریم استاوی دلو یا خدای اینا لوگی شما نرست احسا جیبا خدای دا و یا کم خلو چی دی مقابلی تو ولارو اغوی لدیم باشای ور کریوا اغوی لدیم جی اغوی لدیم پیم پتیم وزی فور کولا دوست آرا کو جا کو نی محروم دا دوستان بدن سنگو گی پاتشی تو کی با دشمنا نظر داری ستا خدا سی خشتا خدای دی چی تو خود پا دشمنا نم نظر کے بشی کم انسان دا باشایا پا کو صحیح کی دی اب دا باشایا دا شاہی اخلاق زان کی پیدا کی چی تمام انسانیت تا با پیو نظر بوری آگے کی بیا دا پنجابیو دا پختون فرق نیوی آگے کی با دا کافر و دا مسلمان فرق نیوی زکر چی صفت الہی دا بای پیزا کی پیدا کے فرشت درخواست کہیں یا اللہ من بستا پاکی بیانو دسشی پاکی یا اللہ ستا پا خدایی کی حس قسم لنقص و عیب نشتا اب انہوں نے کتاب کہتا یا سڑے دے بادشاہ سر وزیرو دے بادشاہ پا سڑکی انقلاب را گئے سشی را گئے جی انقلاب را گئے دا انقلاب الہی دے مقلب القلوب اللہ جل جلالہ دے ربی دے تمام انسانیت دا زمان زمان دا قدرت پا دو گوتو کی دی دا سی آڑو با آڑو خیال دے کرنے جی وَتُعِذُ مَن تَشَاءَ شَالَ شِیزَتْ وَرْكَمَ تَمَامْ کائنات کی پور تکمہ وَتُزِلُّ مَن تَشَاءَ او چاہتا چید زلت جامع ورواغنمہ تمام انسانیت پر جامع کی بیدا کا قدر نہیں خیال دے کرنے جی اللہ دے زمگو استاذ پر رنو کی دخپل بندہ گئے قدر پیدا کی وزیر لار جی انقلاب را گئے درخواستی ویلی کلو زوی استفاق باشا وطوی چی کال بکا لپس ملوشوی تا خود زمان باشی پری خود زمان وزارت تی پری خود زمان تخامی خی پس وجہ دی زمان باشی پری خوا اگر قربان تاکی پینزہ خامی وی سو خامی وی حسد دا سی باشا پا تکر کے گر زیدن چاگر کے خامی نوی وی ماں کی کمی خامی وی وی باشا سلامت یو در کے دا خامی وی چه ما ٹول منستا سرپ نو کری باندی تیر کلو رنگا رنگ تو آمو نبادی خوڑل رنگا رنگ خوراکو نبادی کول پا زندگی کی دی زمان دا ڈوڑی پختن ندکڑی چه تم سخری کنا زد داسی باشا سر نو کر شما چه غپ اخپل یو نوڑی روٹی منخری نیو گوٹو بسکی زمان داسی باشا دی چه پخپل یو خوراک اس کاک نکی ما پا ہر نعمت باندی مڑی سبحان اللہ ہوئی جی داخل یو خواہ داخل ما کشتا بل خامی
باشا جز کلتا سر نو کرما نو تمام شپو دا تنیغ والاڑو چرتا تی پا دی جن کی راتی ویلی چی کینا بچی ستڑا شوی بھائی ایر سارخ کئی با دی خوک شوی تکاوٹ پا در مادر آگے لئی چرتا دی دا سی ویلی دی ظلم کلو خلق تی خفو انسان خودی کمزور ہے دیکھا نا تا زمان پا خبر پوئی گئی کنے جی کلی چی قوم اغتا بلوش مرک سڑے پا خبر پر مرش جی اس مئی سنگا منصوبہ دا مرگ دا نسے چلو کو جی سڑے وی سارک او دا پیتلو دے کی گرم کا پاور باندے او پاگی کی واچو سر پی بن کور ور لاندے جو اندے سڑے جی او دا سڑے چی دے دا خودے خودے نمانی دا چلو والد چی اے پلانکی بوترہو رسا پلانکی بوترہو مشرکو جی آخر کی خدای تا میں ورشا خوچ کلے دا آواز دا خلینا پور تشو فرشتگارو چھتے کھے چوی نہ سوزا وئی وی خدای ترس پوری ستا خدای نمال لبوتانو تے چگ والی نو چی مجبور شنو تا تے آواز کن دا گوئی فرشتگانو دا خبل خدایانو تا آواز کسون شو اکنا نو چی کلے ما تا آواز کن مالا پا کادی چیزی امدادو کم زکر چیزا مو دا دا خدایانو پمیس کے فرق پیدا شی کنا چلا حقیقی رب خوزی ما بشکولو والا زم دا سی رب دی جی اللہ دی منگو تاسا فخپل خدای مین کی امین بھی وائے گولنو اللہ جل جلالہ دی مرحوم حاجی گلستان سے بھی اللہ اوبخی قبر دی خدای دی جنت باغی چو کر دی امین پی وائے اے گولنو فرشتگان عرض کئی ونحن نسبح بحمدکا ونقدس لک یا اللہ مستا پاکی بیانو استا سناب بیانو انسان چی پیدا کی دنو فرشتی تیراس کہیں یا اللہ انسان میں پیدا کوا چی بیادا کمی نطفی نے انسان پیدا کی گی فلینظر الانسان مما خلق خلق مما ان دافق یخرج من بین الصلب والترائب انسان چی دا کمی نطفی نے پیدا کی گی دا ہاگے نطفی مولانا مپر لسپی کرنشی اگستلے دا کمی نطفی نچے انسان پیدا کی گی مولانا پر لسپی کر دا گئی نام نشی اگستلے ناری نا دا گئی نام نشی اگستلے زنان دا گئی جام نام نشی اگستلے بلکہ تمرا نفرت تینا کئی کپ جامو لگی جامی ونزل واری کپ بدن لگی بندن بدن ونزل واری اللہ دا جامی گر پاکول فرض گر زولی اللہ بیا دا حق بدن پاکوالے فرض گر زولے دا دا سی نطفین اللہ انسان پیدا کئی خوچ کھلا رب لا دال و تدیزت پا نظر باندی و قتل وی دیار پسترگو کی اثر دے سبحان اللہ وے دیار کراتے اکت دسرو زر و بشما